توهان پنهنجو ڀڳت چالو ڪيو، سنگت اچي وئي آهي سڄي. اڇا پبلڪ اچي وئي آهي، هاڻي اسان پنهنجي ڀڳت چالو ڪيو. توهان ڀلي چالو ڪيو. ڀڳت کاري. چئو ڀڳت بهاري. هاڻي اسان پنهنجي ڀڳت چالو ڪيون ٿا. اري پر ڀڳت ته تون چالو ڪرندي پر ڪنداسين ڇا اسان؟ ٻڌ خالي مان جيئن چوان نه ڀڳت صاحب چئجي وو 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 ائين ها جيئن چوين خالي سر ملائجي. اتي وڃي بيهه ان مائيڪ تي هل مان هن مائيڪ تي. کاري سنگيت وڄاء. جيئي منهنجي زال مان ته کاوان مٺا مال پنهنجي ساهوري گهرن جا ساهوري گهرن جا سس جي هٿ جا. واه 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 ڀڳت صاحب واه واه واه. چئو ڀڳت صاحب. هن جي ناني سرڳواس ٿي وئي. واه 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 واه. اري واه واه ڇا جي ٿو ڪرين ٻڌئي سهي مان ڇا چيم. تو ئي ته چيو خالي واه واه چئجانء يار. ها اڙي ڀل ٿي وئي. واه ڀڳت صاحب واه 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 ڀڳت صاحب واه واه ٻيلي واه. اچ ڇا آهي ڀائي. ڀڳت صاحب هڪ پلو پارائڻو آ. چئو چئو ڪهڙو پلو؟ اسان جو نه لائيٽ جو بل ڏاڍو ٿو اچي پيو. ڏاڍو ٿو اچي؟ ها. ڇا لائيٽ جو بل ڏاڍو ٿو اچي؟ ها. ها ڳالهائي. ها ته مان پاڻ ئي لال سائين کي پلو ٿو پايان تنهنجو بل ئي نه ايندو. هي ته وڏي خوشيء جي ڳالهه آ بل نه ايندو ته. ها ها. هي منهنجا جهولڻ. هي دريا شاهه! هن ٻچڙي جو پلو اٿئي ته. ڇا چئين لائيٽ جو؟ هن ٻچڙي پلو پارايو اٿئي ته لائيٽ جو بل نه اچيس. ها پوء ڪيئن ٿيندو؟ ميٽر ڪٽي ويندس ته ايندس ئي نه نه بل. هن ٻچڙي کي بل اچي ئي نه. اهڙو ڪم ڪر جهولڻ، هن جو ميٽر ئي ڪٽي وڃن لائيٽ وارا. ائين نه چئو ڪٽي وڃن، کلو چوندي ته مار کائينداسين. اڇا. چئو خالي بل نه اچيس. ها بل. اسان کي ڇا 10 رپيو خالي ڳالهائڻو آ. ها ڏهين جو ها. بل نه اچيس. هي ٻچڙي جي عرضي اگهائجانء. دکڙا نه جا لائجانء. بس ڏهه پورا ٿي ويس. پورا ٿي ويس ڏهه، هل ڇڏيس پلاء کي. چالو ڪر تون. ڀڳت کاري، ڀڳت بهاري، وٺو 10 رپيا، منهنجو پلو پايو. منهنجي لور ٻئي سان ڀڄي وئي آهي، اهڙو پلو پايو سک سان گهر اچي مار سان ملان. ڇا چئين؟ منهنجي لور ٻئي سان ڀڄي وئي آهي. هن جي لور ٻئي سان ڀڄي وئي آهي، سک سان گهر اچي. ها ويهه اتي. پيلو منهن ڪري ايندس لور. ها پلو پاء ماء چوي ٿي ڪيئن انڙي پلو پيو پائين. هي لال سائين. واه سڄڻ. ماء چوي ٿي پٽ کي، پٽ مکڻ وٺي کاء، ترندي تاراجيء ۾. اڄ پئسي لڳو تئي پاء. اڙي بس ڪر ڀيڻا، هينئر مهنگائيء جو زمانو آ. ماء چوي ٿي پٽ کي، پٽ مکڻ وٺي کاء، ترندو تاراجيء ۾ پئسي لڳو پاء. ته اڃا تائين ڀڳت ائين ئي ڳائيندا آهن. نه، ائين نه ڳائڻو آ. هيئن ڳاء ڏس، چئو. ماء چوي ٿي پٽ کي، پٽ مڇر پڪڙي کاء، مکڻ مهنگو آ. اڙي يار تون مار کارائيندين مون کي به. ڇو؟ مڇر ڪوئي کائيندو يا پڪڙي. مکڻ ته مهنگو آ نه، جا ڀڳڙا وٺي کاء. پلو جي پائين پريم سان. تنهن جا کاوند خالي نا ڪرين. درد تنهنجا سٻر ٻريا، جيڪي ٻريا هي آهن. آشائون آهن جيڪي لالڻ. پورا ٿيس ڏهه. تنهن ۾ ڪلاڪ پائيندس يا سڌو چئيس نه اهو ڇوڪرو ئي لور اچيس. ها، هي پرڀو جهولڻ سائين. هن جي لور ٻئي سان ڀڄي وئي آ. سک سان گهر اچي ته هي پنهنجي لور سان وڃي ملي اتي. هي لالڻ سائين اسان جي ٻاجهه اٿئي ڀڳتن جي. پنج وڌي آهي پاڻ، پندرهيون پلئو ٿي ويو. پندرهيون پائي ڇڏيو آ ڀائي. سڄو ڌيان نچڻ، سڄو ڌيان نچڻ ۾ اٿئي، مايون پئسا کڻي بيٺيون آهن يار. بيبوء کي ٻه ٽن ڏينهن کان بخار آ، لولي ڏيارائڻي آ. لولي ڏيارڻي اٿو؟ ٻچڙو ٺيڪ ناهي. بخار اٿس ٻه ٽن ڏينهن کان. اڙي دادي. هي ڀڳت کاري اهڙي لولي ڏيندس يا. ڇوڪ ٻچڙو اهو لونا هلائيندو آ. ايڏڙو هنج ۾ کڻي آين ايڏڙو وري لونا هلائيندو آ. نه. نه ائين چئو ٻچڙو لولي ڏسو. ڏيونس. ها هينئر دادي چاڪ ٿي ويندو. ها 10 رپيا رک. هن کي بخار اٿس ته واندو نه آهي ويو دادي. ويو لولي لولي او لولي. لولي ڏينهن لال سدورا لولي ڏينهن لال سدورا. لولي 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 زور سان لولي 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 لولي. اري ڇا آهي؟ ڀڳت بهاري. ها تون ڏس يار. هي ڇا آهي اکيون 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 به ڦري ويون اٿس. ها ڏند نڪري آيا اٿس يار. جهڙاڪيون ته ڦيرائي ٻار اللا. زور ته نه ڏنو اٿئي ته هيڏو زور ٻار کي. اري مان ڇا ڪيومانس، مان خالي جمپ ڏياريامانس. اري يار لڳي ٿو مري ويو اٿئي. اري يار چئو مري ويو، مار کارائيندي ڏسان. ٻچڙا ٻچڙا اونها اونها ڪر، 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 ٻچڙا. ٿورو جلدي ڪر، مون کي لڳي ٿو اسان مار کائينداسين. مري وياسين يار. ٻار ڇوڪرو وٽ هن کي ننڊ اچي وئي اٿئي. هي لولي مٺي لولي ڏني اٿئون نه، ننڊ اچي وئي اٿس. ڇوڪرو ماري ڇڏيو. لا لا منهنجو ڇوڪرو. ڇوڪرو ئي ماري ويس. مار پئي. پوليس کي فون ٿي ڪيان 100 نمبر تي. اڙي اهي ڪهڙا ڀڳت آيا آهن جو نچائي نچائي ڇوڪري کي ماري ڇڏيو اٿئون. هلو ها یہ مندر پہ آ جانا جھوليلال کے. ها ڀڳت ني بچي کو مار ديا. جلدي آ جائيي. اڙي يار پوليس اچي ٿي. ڇا ڪيو آ يار. هتي بيٺا آئو. هن چئني کي کڻجو. منهنجو نالو آ انسپيڪٽر گوڙ بولي. اسان ٻن جي ڪري هي به ويچارا به پڪڙائجي ويا آهن. اڙي هتي به اسڪيم ٿي هلئي. هڪ سان هڪ فري اسڪيم هلندي آ نه. هي هڪ سان هڪ اسڪيم هلندي آ جيڪي اها اسڪيم آ. هڪ تون هڪ هي، هڪ سان هڪ فري اسڪيم. هي ڏس هڪ سان هڪ فري. مون سان هي فري. ها هي مون سان هي فري. يي دو ديوانو مل ڪي چلي هين ديکو مل ڪي چلي هين چلي هين چلي هين سسر.